الرجيم بسم الله الرحمن الرحیم آواز بلند صلوات للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین بآواز بلند صلوات السلام والسلام علی اشرف الانبیاء والمرسلین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین اول بھی ہے حسین کا اور خاتم حسین کا کیا بات ہے جی مولا تانوں سلامت رکھن جی تساں جیو بھائی نسلاں بعد ہون جی میں بسم اللہ کراں جیو پہ مولا تانوں سلامت رکھن جی اول بھی ہے حسین کا اور خاتم حسین کا حوا بھی ہے حسین کی اور آدم جیو پہ حوا بھی ہے حسین کی اور آدم حسین کا ایک میں ہی نہیں روتا شبیر کے غم میں آنسو بھی میرے کرتے ہیں ماتم حسین کا کیا بات ہے یار تھوڑی کیا بات ہے جی جیو جی ہاتھ اچھے بھائی جان ہاتھ حیدری جی میں نوکراں تو سجیو نچلاں بعد ہون یار بابا جی ماتمی نا میں بسم اللہ کراں اول بھی ہے حسین کا اور خاتم حسین کا حوا بھی ہے حسین کی اور آدم حسین کا ایک میں ہی نہیں روتا شبیر کے غم میں آنسو بھی میرے کرتے ہیں ماتم حسین کا جیو بھائی بسم اللہ کرنا جی لو جی میرا دل آ گیا ہے میرا گھر تے بابا دیر بعد ڈیوٹی پڑھن لگے ہیں بابا دیر بعد تو سجیو پہ مولا تھانوں سلامت رکھن جی اچھا جی چلو جی یہ سنا دیاں گے مولا تھانوں سلامت رکھن بابا جی میرا دل ہے کہ میں نا اگر 10 محرم دے حوالے نالے نا تو میرا دل ہے میں تھانوں 10 محرم ہی سناواں میں تھوڑا نوکر ہاں 18 جیٹھ دے 18 جیٹھ ہے تے 18 جیٹھ دے حوالے نالی میں مجلس سناواں مولا تھانوں سلامت رکھن سروس دا تے مقصد ہی ہوئے نا امام حسین بادشاہ بابا جی 10 محرم صبح دا ویلا امام حسین بادشاہ صبح دی نماز تو فارغ ہو کے تے میدان دے پاسے ٹرے جناب عباس دی دیت پئی ہے مولا کلے جا رہے بادشاہ فرمایا ہاں میں کیوں نہ نال گل کرنی ہے میں لڑن نہیں جا رہا جنگ واسطے نہیں جا رہا مولا شبیر مولا جناب عباس فرمایا مولا میں نال جاؤں بادشاہ فرمایا میں کوئی لڑن چل رہا میں تے انہوں نال کوئی گل کرنی ہے انہوں نے کچھ سمجھانا ہے بابا جی مولا شبیر ٹردے ٹردے قومش کیا دے پاس ویکھیاں دے پہنے ہو مسلمانوں میں پہچانو میں کہونا تسی مینوں نہیں جان دے سارے تسی مینوں نہیں جان دے سارے بابا جی گل ایویں ہی ہے نا سارے تسی مینوں نہیں جان دے آؤ تنوں میں دستا میں کہونا جڑا 10 محرم دن مولا شبیر خطبہ پڑھیا ہے سناواں نا خطبہ جی ہاں جی صلوات سارے مل کے پڑھو خاندان زہرا بابا جی مولا شبیر 9 لاکھ دی اکھ چاک پاکاں دے پہنے مسلمانوں آدم تو لے کے
معاشر تائیں آدم تو لے کے معاشر تائیں ہر دور زمانہ ساڈا جیو پہ مولا شبیر فرمیندے پہ نے مسلمانوں آدم تو لے کے معاشر تائیں بابا جی آدم تو لے کے معاشر تائیں ہر دور زمانہ ساڈا توحید جنہ دا پردہ توحید جنہ دا پردہ او صرف کرانا ساڈا ہے یار کیا بات ہے بھائی کیا بات ہے نسل آباد ہون جیو پہ ہاتھ اچھے جی ہاتھ ہے داری میں بسم اللہ کراں شہنشاہ ارشاد رنگلان بابا جی توحید جنہ دا پردہ او صرف گھرانا ساڈا آدم تو مولا شبیر فرمیندے نے سنو مسلمانوں تسی مینوں نہیں جان دے اور تنوں میں دستا میں کون ہاں میرا مقام کیا ہے مولا شبیر بابا جی 9 لاکھ دی اکھ چک پا کے فرمائندے پہنے سنو میرے در تے فرشتے آندے نے کیا بات ہے یار تھوڑی کیا بات ہے بھائی نسل آباد ہون میں بسم اللہ کراں مولا فرمائندے پہنے مسلمانوں میرے در تے فرشتے آندے نے او روٹیاں لے کے جاندے نے میری ماں دیاں روٹیاں ارشاد جڑے کھاندے نہیں او کھاندے نے یار کیا بات ہے تھوڑی بھائی کیا بات ہے بھائی تھوڑی تو سجیو پہ میں بسم اللہ کرا ہے جیو جی ہے داری میں بسم اللہ کرا مولا ارشاد رنگلان سرکار ہمیں دے پہنے میرے در تے فرشتے آندے نے او روٹیاں لے کے جاندے نے میری ماں دیاں روٹیاں ارشاد جڑے کھاندے نہیں او کھاندے نے توحید دے دسترخوان اتے ارشاد کھانا ساڈا کیا بات ہے یار تھوڑی کیا بات ہے بھائی تھوڑی تو سجیو پہ جیو جی سلامت رہو جی سارے جواب دیو جی بسم اللہ کراں جیو پہ تو سجیو نسل آباد ہوں تھوڑی کیا بات ہے جی تھوڑی کیا بات ہے جی اللہ اکبر بابا جی اے شیر میں بہت پیارا لگتا ہے اس قصیدے چو مولا شبیر فرمائندے نے میں پتہ ہے تسی میں نہیں جان دے مینوں پتہ ہے تھوڑے پیچھے ہاتھ کیندہ ہے 9 لاکھ دے پاس دیکھ کے مولا شبیر فرمائندے پہنے سنو میں جاندہ سفیان تو آدھا سایہ ہے اگلی سطر توجہ کرے لے بھائی جانا مولا شبیر فرمائندے پہنے سفیان تو آدھا سایہ میرا پیو عمران دا جایا ہے تسی میرے نال نہیں رل سکتے اسا آدم آپ بنا کیا بات ہے یار تھوڑی کیا بات ہے بھائی تھوڑی تو سجیو پہ میں بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا سرکار میں دے پہنے سفیان تو آدھا سایہ میرا پیو عمران دا
جایا ہے تسی میرے نال نہیں رل سکدے شاید آدم آپ بنایا ہے جندے صدقے دنیا خلق ہوئی جندے صدقے دنیا خلق ہوئی او جگ تے نانا ساڈا ہے جنت بن گئی یار تھوڑی کیا بات ہے بھائی جیو بھائی جیو جیو پہ کیوں بھائی کو دل لگا جے مولا تانوں سلامت رکھن تسا جیو مولا تانوں عرشاں دے رنگ لان تسا جیو یار مولا شبیر فرمیندے پائن تسا مینوں کمزور سمجھیے تانوں پتہ نہیں اسی کون ہاں بادشاہ فرمیندے پائن سنو ساڈی مرضی خدا دی مرضی ہے اے ہے یار جاگیا جے ساڈی مرضی جیو بھائی سلامت رہو مولا شبیر فرمیندے پہنے سنو ساڈی مرضی خدا دی مرضی اے فیصلہ بھی یزدان دائے لعنت ہے ساڈیا دشمنت پاویں او کاری کرے یار کیا بات ہے یار تھوڑی کیا بات ہے بھائی نسل آباد ہوں تو سجیو پہ سلامت رہو آئے ہائے میں نوکراں آئے ہائے میں بسم اللہ کراں اللہ اکبر پاویں کاری قرآن دے مولا فرمیندے پہنے ساڈی مرضی خدا دی مرضی اے فیصلہ بھی یزدان دائے لعنت ہے ساڈیا دشمنت بھاویں او کاری قرآن دائے قرآن سمجھدا ہے جے کو عرشات ترانہ ساڈا تو سجیو پہ بھائی مولا تھانوں سلامت رکھن جی میں پھر آکھ دینا لیٹ آ لین دیو میں نوکراں جی میں پھر آکھ دینا جیو پہ سلامت رہو آہا میں بسم اللہ کراں مولا تھانوں سلامت رکھن جی بہت سونا سن دے پائے ہو یہی حق ہے یہی حق بنتا ہے کیوں بابا جی مولا تھانوں سلامت رکھن جی تھوڑیاں دعاواں دا اثر ہے تھوڑیاں دعاواں ایس ممبر تے بابا جی کھڑا الحمدللہ جی بسم اللہ کراں مولا تھانوں سلامت رکھن جی اب بات تے شاد رہو سرکار میں دے پہنے ساڈی مرضی خدا دی مرضی اے فیصلہ بھی یزدان دائے لعنت ہے ساڈیا دشمنت بھاویں او کاری قرآن دائے قرآن سمجھدا ہے جے کو عرشات ترانہ ساڈا جیو بھائی مولا تھانوں سلامت رکھن لو جی ایک قصیدہ اور کیوں جی ہے نا جات جی مولا تھانوں سلامت رکھن مولا سلامت رکھن جی بابا جی زمین کربلا میں پھر 18 جیٹھ تے ہیں بابا جی ہر بندہ ایک موضوع تو نہیں پڑھتا یہ نہیں گلنا جی ہر بندے دا بس روگ نہیں یہ تھوڑیاں دعاواں دا اثر ہے اداکارہ دیاں ماتمیاں دیاں دعاواں دا اثر ہے مولا شبیر بابا جی
2 ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਚ ਆਏ। ਕਿਉਂ ਜੀ? ਬੋਲੋ ਜੀ, ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ ਨਹੀਂ? 2 ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਚ ਡੇਰੇ ਲਾਏ ਨੇ। जिस ज़मीन नूं मौला शबीर ने इज्जत बख्शी है, अल्लाह मुहल्ला बना छड़े है। है 2 ही तो मुहल्ला है, एक अरशे मुहल्ला, एक करबला मुहल्ला। सारे बोलो जी, एक अरशे मुहल्ला, एक करबला मुहल्ला। बाबा जी है वो भी मुहल्ला, है ये भी मुहल्ला, है वो भी मुहल्ला, है ये भी मुहल्ला। ये मुहल्ला अरशे मुहल्ला नूं आंदी पई है मैं तेरे तो अफजल हाँ। यार जाग्या जब मैं तेरे तो अफसल हाँ, अरशे मुहल्ला की आवाज़ होंगी मेरे तू अफसल, मेरे तो है भी नीवी तो फिर मेरे तो अफसल। उस वेले अरशे मुहल्ला के पास वे कहती है सुन, करम जब किया मेरे शबीर ने तो बेइंतहा कर दिया। क्या बात है। जियो भाई, तुसा जियो भाई। नस्लाबाद होवन ज़मीन करबला अरशे औलाद पास वे कहती पी है करम जब किया मेरे शबीर ने तो बेइंतहा कर दिया। करम जब किया मेरे, जियो भाई मौला तुहानू सलामत रखना, बेइंतहा कर दिया। करम जब किया मेरे शबीर ने तो बेइंतहा कर दिया। करम जब किया मेरे शबीर ने तो समझ आती पई है जी? डॉक्टर साहब समझ आ रही है? तुसा जियो पे आ रही समझ? हाँ, कर दिया मैं बंजर थी वीरान थी नैनवा मुझे करबला कर दिया। तुसा जियो भाई, मौला तुहानू सलामत रखना। बाबा जी ज़मीन करबला दी पई मैं वीरान था, मैं बंजर था, मैनू करबला बनाए, मैनू करबला बनाया तो करबला मुहल्ला बनाए, कला करबला नहीं मुहल्ला बनाया। मौला तुहानू सलामत रखन। अरशे औलाद की आवाज़ होंदी पई है जिस तेनू मुहल्ला बनाया है, जिस तेनू करबला बनाया है, ये तेनू पता उस किवें बनाया है? समझ आ रही है भाई? ज़मीन करबला आसमान के पास वे कहती है सोन जिसम करबला बनाया है वो यूं ज़र्रा सजाता रहा है, तहारत को मुझ में मिलाता रहा है। यार क्या बात है थोड़ी, यार क्या बात है भाई। नस्लाबाद होवन तो सजियो पे वो यूं ज़र्रा ज़र्रा, बाबा जी वो यूं ज़र्रा ज़र्रा सजाता रहा है, तहारत को मुझ में, बोलो यार तहारत को मुझ में, सारे बोलो यार तहारत को मुझ में मिलाता रहा है। ज़मीन करबला पी वो यूं ज़र्रा सजाता रहा है, तहारत को मुझ में मिलाता रहा है। बना कर मुसल्ला मुझे नवा को तो अज़मत मेरी ही बढ़ाता रहा है। क्या बात है यार थोड़ी, क्या बात है। तू सजियो नस्लाबाद होवन ज़मीन करबला की आवाज़ होंदी पई है वो यूं ज़र्रा तवज्जो भाईजान भाई, लिया है पना में मुझे इस तरह के खाके शफा कर दिया। क्या है दरी, क्या बात है यार थोड़ी, क्या बात है भाई। हाथ ऊंचे जी, हाथ ऊंचे जियो पर नस्लाबाद होवन है दरी। अल्लाह के खाके शफा कर दिया, बोलो कि खाके
اسد بھائی خاکے شفا کر دیا عرش اولا دی آواز ہوندی پئی ہے حسین صرف تیرے تے کرم کیتا ہے توجہ کرے آجے حسین صرف تینوں ہی مولا بنائے صرف تینوں ہی مولا بنائے اس ویلے زمین کربلا دی آواز ہوندی پئی ہے نہیں آ تینوں میں دسیاں جس مینوں مولا بنایا ہے جس میرے تے کرم کیتا ہے جس میرے تے کریمی کیتی ہے جس میرے تے لجپالی کیتی ہے جس مینوں نینوا نوں عرش اولا بنا دس تیرے نالوں مقام بدا چھڑیا ہے آ تینوں میں دستی پئیاں جزا کی وہ سارے گر جانتا ہے عطا اس کی کیا ہے وہ ہر جانتا ہے کیا بات ہے یار ساڈی کیا بات ہے جی جیو پہ نسل آباد ہون جی مولا تانوں سلامت رکھان آئے ہائے جزا کی وہ سارے ہی گر جانتا ہے یہ انہوں سارا ہی پتہ ہے زمین کربلا تے جی بسم اللہ کرو جی صلوات سارے مل کے پڑھو خاندان زہرا ہے وہ ٹھیک ہے اللہ اکبر میں بسم اللہ کراں جزا کی وہ سارے ہی گر جانتا ہے عطا اس کی کیا ہے وہ گر جانتا ہے جزا کی وہ سارے ہی گر جانتا ہے توجہ بھائی سلامت رہو جی زمانے میں کیوں اتنا حرم و محترم ہے حسین ابن حیدر خود جانتا ہے سلامت رہو جی حسین ابن حیدر ہی خود جانتا ہے زمانے میں کیوں اتنا حرم و محترم ہے حسین ابن حیدر خود جانتا ہے لگایا گلے سے اسے اس طرح بے حیا کر دیا جی بسم اللہ کران جیو پہ میرے سید سردار تشریف لے آئے نے بسم اللہ جی بسم اللہ کران اجازت ہے بابا جی ایک شیر صرف ایک یا ڈیڑھ بند مولا تانوں سلامت رکھن جی صلوات سارے مل کے پڑھو خاندان زہرات حسین بولے گا حسین بولے گا حسین بولے گا حسین بولے گا توجہ جی بابا جی توجہ کرنی حسین بولے گا ورک صاحب حسین بولے گا حسین بولے گا حسین بولے گا حسین بولے گا حسین بولے جیو ہاتھ اچھا جی ہاتھ حیدری توجہ ہے جی بولے گا حسین بولے گا حسین بولے توجہ ہے جی شطر آکھاں بھائی جان کیوں بابا جی آکھاں نا شطر جی حسین بولے گا زبان خالق اکبر حسین بولے گا زبان خالق اکبر حسین توجہ کریا جب اس تو وزنی شطر آکھن لگا بابا جی توجہ کرنی میرا سردار زبان کا ہاں بولے گا بنا کے نیز کو منبر حسین بولے گا بنا کے نیز کو منبر میں ہوں بی بی دی مجلس پڑھدا میں بسم اللہ کراں میں پہلی ست رکھیے انشاءاللہ 10 محرم دے بابا جی تھوڑا جیا میں پہلے ست رکھی بابا جی میں ہوں بی بی دی مجلس پڑھدا تے جڑی دھوپ تے جیندی رہی ہے جہدا بچڑا
زینت کربل دی شام چ مدفن تھئی بسم اللہ کرو میں بی بی دی مجلس بڑھ تے جیڑی دھوپ تے جیندی ہی رہی ہے جہدہ بچڑا زینت کربل دی شام چ مدفن تھئی بسم اللہ کرا جائیاں دے پردے ہونے تے بازار رلی او دربار ڈٹھے نا ختم تھئی زندگی ہے جڈا دھوپ تو اٹھ کے چھاتی آئی ماں اشگر دی مر گئی بسم اللہ کرا مرحبا شجی 10 محرم دا ڈھیاں جی میں جو علی اکبر دا پاک بابا زین تو لت ہے سیدہ دے ملے بیٹھا او میں غریب الوطن ماتمی جوانوں بھائی جان ایک گل ہر کہیں سنیے جی میں علی اشکر دی ماں سنیے انج کہیں نہیں سنی علی اشکر دی ماں دے کنہ تیواد غربت دا ہو کا سنے جلدی نال بابا جی اپنے خیمے جائے پیکے گھر والا صندوق کھولے پیکے گھر والا صندوق کھولے تیر کمان کڑے بی بی آندی آئی میں بابے کولو نت پوچھ دیاں بابا دیاں نو جہے دے وچ تیر کمان نہیں ڈویندا بابا میں نو کیوں پہ دیندے ہو میرے بابے فرمایا تینو پتہ لگ سی میں کیوں پہ دیندے میں نو اج پتہ لگے جو میرے بابے میں نو تیر کمان کیوں دیتا ہے علی اشکر دی ماں بھائی جان کمان چ تیر پائے جناب فضا دی دید پئیے جلدی نال علیہ تے کولا کے آندی ہے علی دی دی اجڑ گئی ہے برجائی جنگ تے جڑ گئی ہے سامنے ویگ علی اشکر دی ماں کمان چ تیر پائے میری وڈی سائن قدم چاہ کے ٹرین قریب آ کے آندے پائنے اشکر دی ماں تیر نہ چلا تیر نہ چلا آوازاں دی پئی آئی مرشدہ دی مینو جوان دے پئیو تیر نہ چلا ایک بار اپنے ویر نو آ غریب نہ چھڑا سامنے غربت ہو کے پیانے دے اور درد آلیو علی اشکر دی ماں دے وین وطین ہاتھ جوڑ کے آندی مرشدہ دی آج پہ کافان دکھلا وڑ دے تے مجبور نہ کر دکھیانو شاف 500 تیر اندازاں دی گیا ویڑ غریب پھرا بسم اللہ کرام مجلس ماتم کروائیں گے مجلس ماتم کروائیں گے جی کرتا ہے میرے مولا سب کرب بلا کو جائیں گے مجلس ماتم کروائیں گے مجلس ماتم کروائیں گے مجلس ماتم کروائیں گے جی کرتا ہے میرے مولا سب کرب بلا کو جائیں گے مجلس ماتم کروائیں گے